شهزور نالي هڪ بادشاهه هوندو هو. پنهنجي بادشاهي پنهنجي ملڪ ۾ ڪندو هو. هڪ ڏينهن وزير ۽ پاڻ گهمندي گهمندي ڪهندي ڪشالا ڪندي ڪنهن سمونڊ جي ڪناري تي اچي نڪتا. ڏٺو ته پري پاسي هڪ شهر آ ۽ اتي ڏٺو شهر جو رخ ۽ رواز ڏٺئون ته هڪڙيون عورتون تڙ پيون ڪن، وينجهن پيون نڪري وڃن. هڪڙي ڇوڪري هنن کي ڏسي پري کان بيهي رهي ۽ هن اشارو ڏنو ته اي شهزادا اتي بيهو ۽ منهنجو توهان ۾ ٿورو ڪم آهي. هن دير ئي ڪانه ڪئي، ان شهزاديء سوپاري ڪڍي، پهرين رکيائين وات تي، پوء رکيائين دن تي، دن مان دن تي رکي پوء کڻي اڇلائين درياهه ۾. سمونڊ ۾ هي ويندي رهي. وزير شهزور بادشاهه ڏسي وزير کي چوڻ لڳو، وزير! هي ڇوڪريء، شهزاديء، ڇا چيو ۽ ڇا اسان کي ڏسي ۽ ڇا ڪهڙو اشارو ڪيائين؟ چي بادشاهه سلامت! هيء شهزادي اسان کي ڳجهارت ڏني آ، پر اسان کي ڳجهارت انهيء طريقي ڏني ته جي هوندا سياڻا ته اهي ڳجهارت ڀڃندا، جي هوندا ڄٽ ته ماٺ ڪري هليا ويندا. اتي چي پوء ٻڌاء وزير، هيء ڳجهارت ڪهڙي ڏني اٿس؟ چي بادشاهه سلامت، اها ڳجهارت سولي آ، هل ڳوٺ موٽي، پوء ٻئي ڏينهن يا ٽئين ڏينهن انهيء شهر جو ديدار ڪندي پاڻهي انهيء راڻيء کي ڳولي رهنداسين. سائين وزير بادشاهه گهمندي شهڪار ڪندي نيٺ اچي پنهنجي ڳوٺ ويا. بادشاهه کي ڳالهه ڪانه وڻي. نيٺ وزير کي گهرائي وزير ڏي خبر انهيء راڻيء ڇا چيو؟ چي بادشاهه سلامت انهيء راڻيء ڏني آهي ڳجهارت ته مان چئي سوپاري رکي ڏندن تي، چي مان آهيان ڏندار بادشاهه جي ڌيء، جي وري رکين سوپاري دن تي، چي اسان جي گهر جي آڏو سوپاريء جو وڻ اٿئي، دن ايترو، ۽ وري اڇلائين پاڻيء ۾ درياء ۾، چي آهيان شهر جي وچ ۾. جوان پٽ هاڻ هي مون کي ڳولي، جي هوندا سياڻا ته لهندا، جي هوندا چريا ته منهنجو پيڇو ئي ڪونه ڪندا. چي پوء يار، چي پوء يار تنهنجي مرضي بادشاهه آهين، يار انهيء کي وٺڻو پوندو ۽ هلنداسين. خدا جي قدرت ٻه ڏينهن ترسي ٽئين ڏينهن وزير ۽ بادشاهه گهمندي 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 نيٺ وڃي انهيء شهر ۾ پهتاس ۽ شهر جو رخ رواج ڏسندا گهمندا هاڻي سهي هن کان نه ڪو انهيء جو ڳوٺ لڀي نه ڪو ڇا، هي نه چيو هاڻي ڇا ڪيون؟ شهر تائين وڏو. هن سوچڻ لڳو ته هن شهر ۾ ڪو ماڻهو اچي پيو، ڪو وڃي پيو، ڪنهن ماڻهو ڏسون ته اهڙي کي چئون ته جو اسان کي ٻڌائي. ڏٺو ته هڪڙي پوڙهي مائي آ، اها اچي بيهي، چي امان هيڏي آ هيڏي، چي جي ابا حڪم ڪيو، چي حڪم ڪونهي عرض آ ته هتي ڏندار نالي بادشاهه آهي؟ چي آهي. چي انهي جي ڪا نياڻي ويٺل آهي راڻي ڪا؟ چي ها. چي انهي شاهه ڳوٺ ڪهڙو آ؟ چي شاهه هل مان تانئين ڏسيان ٿي ڳوٺ ۽ هت ڳوٺ هي گهر اٿس. چي هي گهر ته چٽيو پر هاڻي هي هزار رپيا توکي اسان خرچي ٿا ڏيون تون اسان جو نياپو وڃي ڏيس ته چي ڪهڙو نياپو ڏيان مون کي ماريندي؟ چي نه تون وڃي نياپو ڏيس جي هي ساري سي ئي آيا. هن کي سائين هزار رپيا مليو لالچ هيء اٿئي سامان ورتئين شهر مان پنهنجو وڃي ۽ راڻيء کي ڏسي هوڏي هوڏي ڏسي ته ڪير ڪونهي تي راڻيء کي چيائين راڻي جي ساري سي ئي آيا. راڻيء چيو خبردار اهڙي تهڙي ڪکي ساريو آ ڪنهن کي چيو اٿم هڻي نه موچڙا نڪر هتان ٻڌي نه بابا ته مجهه کي مون کي ماري يا توکي ماري نڪر سوا هن کي ويچاريء کي دڙڪا دامان ڏئي ڊوڙائي ڪڍيائين مالات مان. هي سائين آسري ۾ ويٺا آهن. وري ٻيو ڏينهن ٿيو. گهمندي ڦرندي ساڳي ٺئون پوڙهي آ اچي پئي. وري پوڙهي سر ڪيو. چي پوڙهي ڏي خبر چي وڻا مون کي مارائي چٽ ڪيو اٿو. اهو راڻي بادشاهه جي ڌيء ۽ توهان مون کي نياپا ٿا ڪهڙا ڏيو. چي وٺ 2000. تون وري وڃي هيئن چئيس جي ساري سي ئي آيا، پوء هاڻي تون تنهنجي مرضي آ. سائين هن وري ٻن هزارين لالچ تي وري نڪري وڃي انهي جي محلات ۾ راڻي ويٺي آ اڪيلي، چي راڻي جي ئي ساري سي ئي آئي. چي ڀلا معنيٰ منهنجا پاڻ چئبو عاشق پڄي ويو آ، جيڪو ڳجهارت ڇڪي ڏني ۾ اهو ئي پڄي ويو آ. هن کي چيائين هاڻي ڏس ته ڪير به ڪونهي. چي نه ڪير به ڪونهي. هن هيئن ڪيو، هن اٽي مان اٽو کڻي آ نه مان ڪٽي مان اٽو کڻي آ ته مان توکي هڪڙي ڳجهارت ڏيان ڀڃڙا. هن سائين دير ئي نه ڪئي، اٽي جا ٽي قبا ٺاهي هڪڙي جي چوٽي ڀڃي ڇڏيائين، چي وڃي ڏين. هيء سائين ٿالهيء تي کڻيو ڀڳي به اچي ڏٺي ته ويٺا آهن. هن چي بادشاهه کي ڏني، بادشاهه سلامت، هيء راڻيء توهان کي ڏني آ. اتي وزير نهاري بادشاهه ڏي، بادشاهه نهاري وزير ڏي، وزير هيء ڇا آهي؟ جي بادشاهه سلامت، راڻيء ڳجهارت ڏني آ. آهي ڳجهارت سولي، الله مالڪ آهي، آئون ته راڻيء کي وٺنداسين. چي پوء؟ چئي اسان جي شهر جي اوڀر پاسي هڪڙو مقام آ، ان مقام ۾ ٽي قبا اٿئي، جنهن ۾ هڪڙي جي چوٽي ڀڳل آ ۽ ٻه سڌا آهن. چوٽيء ڀڳل ۾ مان رات توهان کان ڏئي ايندس، پوء اتي ملنداسين. چي ها، چي ها ٺيڪ آ، چي ٺيڪ آ. چي ماشاء الله صلاح ڪري چي بادشاهه سلامت تون وڃجان، پوء سڄي رات تون ان کان گفتگو ڪچهري ڪجان، صبح ٿيندو ته مان تنهنجو پاڻي پڇو ڪندس. چيائين ٺيڪ آ. هي سج لٿو ئي ڪونه، بادشاهه وڃي انهي قبي ۾ اندر ويهي رهيو. سائين سج لٿو ئي ڪونه واهه راڻي ڇم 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 ڪري هن ۾ اندر اچي ٿڪ جي هن وٽ ڪئي. بادشاهه ڏسي ته ڀڻا منهنجي گهر محلات ۾ راڻي ڪانهي ڪا ڌيء، هاڻي ڇا ڪيان ڪنهن کي ٻڌايان. هتي سائين حڪومت حڪم حڪم ڪيائين پنهنجي چونڪيدارن کي ڏيو خبر جي بادشاهه سلامت تنهنجي راڻي ته هتان نڪري اسان هيٺي وڃڻ لاء وئي ڪاڏي خبر نه آهي. اتي سائين هن چيو وئي هڪڙي چيو واهه وئي آ فلاڻي پير تي چي منهنجي باس باسيل آ اوڏانهن وئي رهي. چي باس باسيل آ اوڏانهن آ اتي واهه هن حڪم ڪيو پنهنجي حڪومت کي پوليس فوج چائني مقام کي ڪڙو ڦيرايو ڪير ڪيڏانهن نه ڪڍي ڇڏيو. صبح ٿيو ان راڻيء جي پئي منهنجي پئي راڻي نه ڇڏيندومانء. جي اهڙي تهڙي منهنجي عزت ڊون ڪري ۽ پاڻ وڃي مقام ۾ ان ۾ قبي ۾ وڃي ڪنهن کان ملي آ. اتي بادشاهه جي حڪم تي ديري ڪرڻ ڪئي پوليس فوج چوڪيدار سڄي شهر کي ڪڙو ڦريو پيو آ. هن وزير چيو ڀيڻا وڃ ڀيڻا هي ڇا مان ڇا ٿي ويو بادشاهه منهنجو ڦاسجي ويو. هاڻي بادشاهه کي ڪيئن مان آزاد ڪيان؟ هن هيئن ڪيو، دير نه ڪئي انهيء پوڙهيء کي گهرائي، چي پوڙهيء مان، هي الله جو نالو اٿئي، پنج سؤ وٺ يا هزار وٺ، هي پنهنجو مون کي هڪڙو وڳو آڻي ڏي، جلدي ڪر. هن سي پوڙهي هزار مليس، وڳو به ڏئي، معشوق ڏئي، وڳو هن کي وٺي ڀڄي پوئتي. هن هيئن ڪيو، دير ئي نه ڪئي، پنجين سئين جي مٺائي ورتائين، ٿالهڙو ورتائين، ان ۾ مٺائي جا ڀور ٺاهي، ان ۾ نشو ملائي اهڙو ڪري وئي جو صفا قاتل نچو کائڻ ساڻ جو کڙي نه هڻ سمهي رهن. اي سائين کڻي مائڻا ڪپڙا پائي ڏسي ته پوليس فوج چوڪيدار چوان ڪيڏانهن ٿي وڃي مائي چي منهنجي باس باسيل آ ڏسو آهيان به اڪيلي وڃان به اڪيلي ٿي منهنجي اڄ رات باس آ ۽ مان ڪيئن به انهي پير تي ڏيندس چي بادشاهه جو حڪم آ چي مان عورت آن مان ڪيڏانهن ويندس وٽ ڇا آهي جو مٺائي آ ڏيڻ ٿي وڃان ۽ توهان به کائو اتي پير تي به ڏئي ويندس جنهن کي کائڻي آ سي هن مٺائي ڏيندي ڏيندي چوڪيدارن کي جيڪو کائيندو ويو سو نشي ۾ ڪرندو ويو هن تي اتي ٺهيو ته هائو دا راڻي ۽ بادشاهه ڪاچاري با ڪن راڻي راڻي ويچاري تڙڪي پئي چي خبردار پريشان نه ٿي مان اچي وئين چي پوء چي هاڻي تون هيئن ڪر تون هي ساڳا ئي مارا ٿالهي کڻ مارا ڪپڙا پاء ۽ تون نڪر جيڪو توکي پڇندو يا نه پڇندو ڪي هوش بي هوش ۾ هوندا ڪي بي هوش هوندا تون پنهنجي گهر هلي وڃ سائين تي هن دير ئي ڪانه ڪئي راڻي سائين نڪري ڏسي ته ڪي ستا پيا آهن ڪي چم چم ڪري اچي محلات ۾ لت کوڙي سمهي رهي. صبح ٿيو هاڻي بادشاهه سلامت نه اوطاق تي هاڻي جوش عصر جو فوج جي حڪومت سان سائين اچي پيو تلاشيون ڏيندو ڏيندو اچي انهي قبي ۾ ٺهين ته ڀيڻا هي ته پرديسي تي بادشاهه چيو، واهه بادشاهه سلامت واهه، تنهنجو حڪم، ڪو پرديسي اچي تنهنجي شهر ۾ رات ٽڪي ته ان کي تون پنهنجي ڪڙي ۾ فوج پوليس ويهاري ان کي بند ڪرائي ڇڏين. بادشاهه ڏاڍو پريشان ٿيو، ڀيڻا هي ڇا ٿيو، مون اجايو ماڻهن جي چوڻ تي آئون هي ظلم ڪيم، هي ته مون تي خواري ٿي هلي. پوء راڻي ڏسي ته گهر ويٺي آ، هي سائين هاڻي چي هاڻي هل تنهنجي دعوت آ، هن سائين آ هن کي زائفاڻا ڪپڙا پاتا پيا آهن. وزير کي هن اچي منهنجا منهنجي مائي پاڻ وٽ ويهار، هاڻي مان تو وٽ مهمان آهيان، ٻه ٽي ڏينهن پوء جڏهن ويس تو وٽان وٺي ويندس. اتي شهزور بادشاهه هتي گهمي پيو ڦري پيو، ملڪ جو واء ساء لهي پيو. هوء سائين جيڪي وزير کي چيائين هاڻي آهستي آهستي اهڙي بهاني سان نڪري اچجان جو جيئن بادشاهه کان تون به نڪري اچ، بادشاهه کان جڏهن نڪرين پنهنجي مائي وٺي هليا هلون. اتي تائين وزير بهاني کي سان ٻن ڏينهن ترتيب مائيء کي پڙهائي ان کي اسان نڪرنداسين چي بس جيئن توهان جي مرضي جيڏي مهل هو مان توهان کان تيار آهيان چي تون پڪي ٿي جان مان بس ان کي چوان ٿو اڄ يا سڀاڻي نڪرنداسين سي هي نڪري آيو هليو اتي سي صبح ٿيو بادشاهه ويٺو هجي پنهنجي اوطاق ۾ وزيرن کان السلام عليڪم وعليڪم السلام بادشاهه سلامت هاڻي مون کي پنهنجي گهر واري ڏي منهنجو ڀاء آيو آ، اسان وينداسين. هتي ٿي گهر وڃي ته وا مائي لڀي ڪانه ڪا، ڏي خبر وا مائي ڪيڏانهن وئي، ڪيڏانهن وئي، ڪيڏانهن ڪير ڪونه باچي، بس هي ته ڪيڏانهن وئي. هاڻ هتي هجي مائي نڪرڻ هي ته پنهنجو مڙدو نڪري اچي نه هاڻ هي ويٺا آهن اوطاق تي وا اڄ ٿو ڏئين سڀاڻي ٿو ڏئين. هتي وا هاڻ هي بادشاهه اچي ڦاٿو هن مان. ڀيڻا هاڻ هي شهزور بادشاهه هوڏي بادشاهه تون ڪيرين مان پاڻ بادشاهه هان هاڻي مون کي پنهنجي مائي ڏي ته هتي چئين هاڻي يار مائي ته تنهنجي وئي پر هاڻي منهنجي ڌيء جيڪي آ نٺل آ اها توکي عيوضي ۾ ڏيان ٿو هاڻي هوء تنهنجي ته مائي لاء ڪيڏانهن خبر نه آهي يار پوء تنهنجي مرضي اها ئي ڏي سين تي هن کي شادي ڌام ڌوم کان ڪرائي هن کي درياء ٽپيا هتي ديهه ڪو ان تي عاشق هجي چي خبردار وزير سڀ چالاڪي تنهنجي آ، پر توکي صحيح سلامت مان بادشاهه کي ڳوٺ توڻي پڄڻ نه ڇڏيندس. چيائين، ڪهڙي شرط کان، ڪهڙي حيلي کان؟ چيائين، ها، بادشاهه سلامت هڪڙي ڳالهه ۾ ويندو ته آڏو مان پڪل ٻير ٿي، ڳاڙهي ٿي آڏو بيهندو هئانس ته بادشاهه جو خيال بادشاهي هوندو ته ٻير ڏسندو ته هرکي پوندو چي مان ٻير کان، جي ٻير کائيندو ته بادشاهه مرندو، پر جيڪو ڳالهه ڪندو بادشاهه کان سو پنڊ پڻ ٿيندو. جي اتان ئي بچي، جي اتان ئي بچي ته پوء وري ميزل ڪٽيندو ته وري مان هڪڙي پوڙهي مائي ٿي لسي مٿي تي چاڏي رکي لسي کڻي پئي ايندس ته بادشاهه لسيء جو حڪم ڏيندس، بادشاهه لسي پيئندو ته به مرندو. جي اتان ئي بچي ته اتان ئي بچي، جي ويندو گهر ته پوء مان کٽ هيٺان وڏو نانگ ٿي ويهندس. بادشاهه سلامت ۽ بادشاهه پاڻ ۾ گفتگو ڪندا، مٺيون شادي نئين ٿيس، هڪ ٻئي کي ڀاڪر چميون ڏيندا، مان نانگ ٿي زهر ڳٽ نهاريندي بادشاهه چمي ڏيندو ته به مرندو. جي اتان ئي بچي، جي اتان ئي بچو، جيڪو ڳالهه ڪندو سو پنڊ پڻ ٿيندو. انهيء ويچاري ٽئي دل ۾ سانڍي ويهي رهيو. هاڻي ٿي نڪري هڪليندا اچن، هڪليندا اچن، هائو دا ڏٺئين ته واقعي آ ته ڳاڙهي ٻير ڪڍيو ئي پئي آ. هتي بادشاهه بيهاريو گهوڙو، چي وزير ٻير تي چڙهه ته ٻير ڪهڙي پڪي پئي آ، آئون ٻير کائون، بک لڳي آ. چي بادشاهه سلامت، ها مان چڙهان ٿو، پر ڳالهه اها ٻڌ ته ٻير تي مان چڙهندس ته چريا تون اسان بادشاهه ۽ اسان کان راڻي گڏ ماڻهو ڏسندا، چوندا بادشاهه ته ڪهڙو سڪڻو آ، جو ٻير کي هڪلندي زال گڏ ۽ ٻير کائيندو وتي، تون هل گهوڙي تي چڙهي ته مان ٻير سڀ ڇاڻي تو لاء اها سڄي خرجين ڀري ٿو اچان ٻيرن جي، پوء اتي اڳتي ڇا ۾ ڪٿي کائينداسين. اتي بادشاهه سلامت چيو راڻيء کي ته صحيح آ وزير صحيح ٿو چئي ته هل اڳتي پاڻي وزير کڻي ٿو اچي. وزير هيئن چيو، اچي ٿو ٻير کي هڻي لٺيون، اچي ٿو لٺيون هڻي، ڪچا پڪا ڇاڻي ٻير ڍير ڪري، پن هيئن ڪري، کڻي ميڙي سيڙي وجهي توبري ۾ خرجين ۾، خرجين کي هيٺان ٽونگ ڪري وٺي ٿو گهوڙي کي ڀڄائي. گهوڙي کي ڀڄائيندي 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 هنٽ پڳو. چي وزير ٻير آندي، چي بادشاهه سلامت تو چيو ٻه ٽي، مان سڄي خرجين ڀري آيو آهيان، ويهه ته کائون. سائين بادشاهه سلامت گهوڙي تان لٿو، راڻي لهي ڇانو ۾، کڻي خرجين کولي، رڳو پن. چيائين، اڙي بادشاهه سلامت يار، تنهنجو نصيب ئي اهڙو، ٻيرن جي سڄي خرجين ڀري آيس، ٻير ته هڙئي هارجي آيا، هاڻي رڳو پنن، هي ڏس رڳو پنن. چي وزير، يار شابس اٿئي، ٻيو رڳو ڪو مذاق پيو ڪرين. چي هاڻي تنهنجي اکين آڏو آ ته مان ته ڪري آيس، تو سڄي خرجين ڀري آيس، پر ٻير هارجي آيا، هاڻي پن اٿئي. هاڻي چيس، يار هل ڀلا، هل اڳتي، بک به لڳي آ، پر هل. هي سائين ميزنون ڪٽيندا ڪٽيندا هڪل هلان هل هلان هل هلان اچي ڏسي ته هڪڙي رستي تي پوڙهي مائي لسي رکي ويٺي آ. وا لسي پيئندو لسي پيئندو لسي ٿڌي. اتي سائين هن گهوڙو بيهاريو ته بادشاهه سلامت پوڙهي لسيء جو گلاس مون کي ڏي، ٻه ڏي، هڪڙو مون کي ڏي هڪڙو مائيء ڏي. اتي وزير چيو خبردار بادشاهه سلامت لسي ائين پيئڻي آ هلندي لسي پيئندائين تون هل ته مان سڄي ڇل ٿو هن کان خريد ڪيان. اتي سائين بادشاهه چيو واقعي آ ماڻهو کلندا ۽ هي صحيح ٿو چئي هاڻي مان هلان هي لسي پاڻي وزير وٺي ايندو. هي سائين بادشاهه سلامت گهوڙي کي ميزرون ڪٽيندي ڪٽيندي ڳپل تائين ڪٽيو هن سائين ڇل ورتي سڄي کڻيو پهچي غرقي مٿان هن تي اچي ٿو گهوڙي کي ڀڄائي اچي ٿو گهوڙي کي ڀڄائي نيٺ وڃي بادشاهه کي پڳو. بادشاهه سلامت بيهي لسي آندم کڻي لسي کولي خالي ٺڪر. اڙي بس بادشاهه سان سڄي ڇل خريد ڪري آيس پر تنهنجو نصيب اهڙو لسي وئي هارجي. هي لسي هارجي واري وزير هئا اتي ڪهندا ڪشالا ڪندا ميزون ڪٽيندا نيٺ اچي پنهنجي گهر پهتا. گهر پڳا هاڻي ريچي هاڻي ايتري وزير چيو ميزل ڪئي ته ۾ هن کي بچائي ته ۾ هاڻي رات ئي رات بادشاهه سلامت تنهنجي کي چوڪيداري مان ٿو ڏيان پوء صبح جو تنهنجي مرضي آ ڪيڏانهن وڃين ڪنهن کي پيارين ٻئي کي منهنجي رات مون کي ڇڏ. چي ٺيڪ آ دا. هي سائين جاڳي پو جاڳي پو جاڳي پو سائين ڪنهن مهل ننڊ ڪنهن مهل سجاڳ او جاڳا هائو دا اک لڳي هيس کڻي اک پوتي ته وڃ ڀيڻا بادشاهه راڻيء جي ڳلن تي نانگ زهر هاري هاڻي نڪرڻ واري ڦري هيٺ ڪئي ته هن کي دير نه ڪئي جهلي جو تلوار هڻي تي نانگ کي ماري کڏ هيٺان پوري. هن چيو هاڻي ڇا ڪيان بادشاهه چمي ڏيندو ته مرندو. هن هيئن ڪيو ڪپهه جا ٻڙا ٻوڙيندو ڪل تي هڻندو اڇلائيندو ويو ڪپهه جا ٻڙا ڳوليندو هڻندو اڇلائيندو ويو تان جو آخري ٻڙي تي راڻي چيو خبردار ته تون مون کي اهڙا تهڙا مون کي چميون ٿو ڏين. هاڻي ريتي وٺ گوڙ تي بادشاهه به اٿي پيو اٿي پيو ته هاڻي ريتي بادشاهه کي سلام چيو واهه وزير واهه اهڙي جي تنهنجي لالچ هئي ته تون مون کي ٻڌائين ها تون شادي ڪرين ها تون شادي ڪرين ها پوء مون کي ڇو ٿي شادي ڪري ته مکي چي بادشاهه سلامت اها ڳالهه کوٽي آ چي نه چي بادشاهه سلامت اها ڳالهه ڪوڙي آ تون اجايو منهنجي چوڻ تي نٿو لڳين. چي نه مون کي حقيقت ڪري ٻڌاء. چي بادشاهه سلامت حقيقت ڪري مان ٻڌائيندوسين ڳالهه ٻڌائيندوسين ته مان پنڊ پڻ ٿي ويندوسين. حقيقت اها آهي ته هي جيڪو نانگ نه هي جيڪو ديهه هو اهو تنهنجي هن راڻيء کان کريل هو. تو شادي ڪري اسان نڪري آياسين ته مون کي ٻڌائين ته بادشاهه سلامت صحيح سلامت پنهنجي گهر راڻي وٺي ڪونه ويندو. منهنجو ڪيئن چي هيء راڻي مون ننڍي هوندي مون پالي آ، هن تي منهنجو هٿ رکيل هو، هي مون کان شادي ڪري ها، بادشاهه سلامت ائين شادي ڪري گهر نه پڄندو. چي ڪهڙي حيلي بچندو؟ چي بچندو ائين جيڪو ڳالهه ڪندو سو پنڊ پڻ ٿيندو. چي پوء؟ چي آڏو شادي وٺ ڪري هلندو، مان ڳاڙهي ٻير ٿي آڏو بيهنديانس، بادشاهه ٻير کائيندو ته به پنڊ مرندو. پوء وري جي لسي جي اڳتي ويندو، پوڙهي مائي ٿي بيهنديانس، هيء بادشاهه لسي پيئندو ته مرندو، منهنجو اتان ئي بچايانس، اتان ئي بچائيندي ته گهر ويندو، مان نانگ ٿي هن جي ڳلن تي زهر هاري ويندس، بادشاهه چمي ڏيندو ته زهر ٿيندس، بادشاهه مري ته جيڪو ڳالهه ڪندو سو پنڊ پڻ ٿيندو، بادشاهه ڳالهه اها اٿئي اها پنڊ پڻ ٿي ويندو. بادشاهه سلامت ڀيڻا چيو، وڃ ڀيڻا جا پٽ، هن وچ ڪهڙي هنڌان مون کي بچايو آ، ڀيڻا شابس هن کي آ، هاڻي پنڊ پڻ ٿي ويو آ، هاڻي ڇا ڪيان؟ بادشاهه اچي سوچڻ لڳو، اچي هوڏانهن هوڏانهن ڪهڙو ماڻهو اچي 36 لکڻو جو هن جي مٿان سائين رت هجي ته هو اٿي سائين نظومي نظوم هڻائي ته منهنجي بادشاهيء مان اهو آهي 36 لک ماڻهن ته مان هن قربان ڪري پنهنجي دوست کي آزاد ڪيان. اتي نظمي نظم هڻيون ته هڪڙو تنهنجي راڻي آ، ٻيو آهين تون، هاڻي وڌيڪ تنهنجي ٿي مرضي. بادشاهه چيو، ڇو نه راڻيء کي ماري هن جي مٿان قربان ڪيان ۽ هن مون کي هيڏي کان بچايو آ، زالون ٻيون به ٿينديون ۽ هن کي مان هن جي مٿان رت ڇاڻ ڪري ۽ هن کي آزاد ڪيان. اتي راڻيء کي مارڻ جي تياري ڪيائين چي هاڻي توکي مان ماريندس ڇو هي منهنجو يار پنڊ پڻ ٿي ويو آ، ان کي مون کي بچائڻو چيائين ته مون کي مار نه، تون شادي ڪري آيو آهين شوق کان، هاڻي تون هيئن ڪري سڳو کڻي آ ڪو ريشمي، منهنجي چارئي آڱريون ٻڌ، سڳي کان سڪ ڪري، پوء منهنجي چئن کي ئي به چاقوء کان ڇيهه ڏي، مان پاڻهي منهنجو رت ڪرندو، انهي تي پوندو، پاڻهي آزاد ٿيندو. هن سائين سڳو کڻي آيو ريشمي ڇڪي هن جي ٻانهن ٻڌي، آڱريون هن کي ڇيهه وٺي ڏنائين، هن کان رت وٺي هليو ته هي جوان پنڊ پڻ ٿي مان اٿي ڪلمون ڀري اٿيو ته هتي چيائين ته هاڻي بادشاهه سلامت هيء راڻي اٿئي، هيء تون اٿئي، هاڻي تنهنجي مرضي آ، هاڻي نوڪري بادشاهي پنهنجي به هلاء، هاڻي مون کي ڇڏ ته مان به مڙهو ٿي ويو آهيان، توکي ڪيئن شادي ڪرايان، هاڻي وڌيڪ تنهنجا وزير يا تون ڄاڻ، مون کي ڇڏ، هاڻي مان پنهنجي ٻچن تي ڀيڙو ٿيان، هاڻي مان کان نٿو ڪم پڄي. اتي ته هن کان موڪلائي، بادشاهه سين بادشاهي ڪري پوء هڪليندو هڪليندو هي ويچارو پوڙهو ڪنهن مهل ڪچهري ته اچيس، ڪنهن مهل نه اچيس، وقت گذرندي رهيا، بادشاهه بادشاهي ڪندو ئي رهيو. نيٺ بادشاهه ويچارو هن دنيا مان وفات ڪئي. ڳوٺ راڻيء جو سڏبو شهزور بادشاهه گذاري ويو. هاڻي راڻي به بادشاهي هلائي. اتي هلائيندي هڪليندي هڪليندي ويچاري راڻي ويچاري نيٺ پنهنجي ڏيهه مٿي هلي وئي. اها نيٺ انهن ويچارن جو نه بڻ نه بڻياد نالو ئي نه رهيو. ويچارا ائين اولاد بنا رهجي ويو. ڪالهه ويٺاسين خوش ويٺاسين ٻيو مڙئي خير.